Bonjour mes élèves du primaire secondaire. Notre leçon aujourd'hui, c'est une leçon dans la géométrie. La première leçon, c'est la similitude des polygones. Vous savez bien qu'est-ce que ça veut dire similitude. عندنا فكرة كبيرة عن السيميليتود من زمان بس هناخده بطريقة أكبر شوية أوسع. Qu'est-ce que ça veut dire similitude? Ils sont semblables. Semblables يعني شبه بعض. Ils ne sont pas égaux, ils ne sont pas superposables, ils sont semblables. Et par exemple, dans la figure au-dessus, ci-dessus, A, B, C, c'est un quadrilatère. Et A', B', C', D', c'est un autre quadrilatère. Ils ne sont pas égaux, mais ils sont semblables. Qu'est-ce que ça veut dire semblable? C'est-à-dire qu'on peut voir que l'angle A est égal à A', B est égal à B', C égale à C', D égale à D'. C'est la première remarque. Deuxième remarque, on va remarquer qu'il y a un rapport entre les côtés. C'est-à-dire, si on va faire AB sur A', B', BC sur B', C', CD sur C', D', DA sur D', A', ils sont toujours égaux. C'est-à-dire, on peut dire que le rapport entre les côtés sont correspondants. Deux polygones ayant le même nombre de côtés sont semblables. طبعا ما ينفعش يكون ما عندهمش نفس النمبر كوتي، ما نقدرش نعمل رابور او سيميليتود ما بين تريانجل وكوادراتير، لازم يكون عندهم نفس النمبر de côtés. Triangle avec triangle, carré avec carré, ainsi de suite. Les deux polygones ont le même nombre de côtés sont semblables si leurs angles correspondants sont proportionnels, sont superposables. Superposables, c'est-à-dire ils sont égaux, et leurs côtés proportionnels sont de longueur proportionnelle. Fais attention ici, longueur proportionnelle ما قالش longueur égaux. Proportionnel هو ده يعني في rapport بينهم. يعني نقول A', B' sur AB, B', C' sur DC, ils sont égaux. C' sur DC, D', A' sur DA. هكذا. لاحظ انهم ils sont ده rapport ما بين الدو côtés دول ودول ils sont égaux toujours. يبقى ده اسمه proportion. خدنا proportion دي في التروisième préparatoire. On peut dire qu'ils sont semblables. وعلامة السيميليتود اللي انتم شايفينها دي كده عاملة زي الفاج الصغيرة موجة صغننة كده دي علامة السيميليتود. On peut dire que les deux polygones sont semblables. Exemple عشان يبان أكتر ونفهم. بيقول dans la figure ci-contre عندي polygone A, B, C, D semblable au polygone E, F, G, H. Les deux polygones دول semblables. Alors premièrement trouver le rapport de similitude du polygone ABC au polygone E, F, G, H. طب ايه الرابور de similitude ده؟ هو الرابور بتاع البروبورسيون نفسه. Par exemple خلي بالك انا ممكن امشي بعمل برضه ممكن ابص على الفيجور بعينيا وممكن اجيبها من هنا من اللتر. يعني A B sur E F هي B C sur F G égale او C D sur G H est égale à D A sur H E. ou bien انا ممكن اجيبها لو خدت بالك لو ركزت كده انا ممكن اعمل A B اول دو لتر sur E F. بعد كده B C sur F G. C D sur G H. ou bien DA sur HE برضو بالترتيب. عشان كده دايما الترتيب ده هنا ده مهم قوي سواء هو بيكتبه او انت بتكتبه. alors يبقى انا اقدر جبت البروبورسيون بتاعتي ده يطلع لي الرابور دي سيميليتود بس لازم يكون في عندي رابور كامل عشان اعرف اجيبها. يعني par exemple AB ما اعرفهاش AB بيجريك بلس 2 sur 6 بي سي واف جي مش موجودين اوريدي عندي. سي دي ب 15 وجي اتش باكس هنبص على هنا 15 واكس. اخيرا الوحيده اللي كامله اللي هي دي ا سور اتش او اللي هي 12 سور 8 12 سور 8. يبقى 12 سور 8 دي هو ده الرابور دو سيميليتود. يبقى انا كده قدرت اجيب الرابور دو سيميليتود من الرابور الكامله. دي ناقصه اكس دي ناقصه واي دي مش موجوده اوريدي. يبقى هي دي الوحيده اللي قدرت اجيب منها الرابور دو سيميليتود. طيب le coefficient de proportion est égal خلاص قلنا 12 sur 8 ممكن نعملها سمبليفي يبقى 3 sur 2. هو ده الرابور دو سيميليتود وده كان نيميرو A. نيميرو B عايز الفالور بتاع x y. Bien sûr c'est facile, on peut utiliser le ciseau. Ciseau c'est-à-dire 15 sur x est égal à 12 sur 8. اعمل ciseau يبقى x égale à 8 fois 15 sur 12 ça me donne x égale à 10. كمان بالنسبه للفالور الثانيه ممكن اكتب y plus 2 sur 6 est égal à
12 sur 8 ou bien 3 sur 2, هعمل ciseau, يبقى y plus 2 est égal à 3 fois 6 sur 2, 18 sur 2 est égal à 9, alors y est égal à 9 moins 2 est égal à 7, alors y est égal à 7. Un autre exemple, dans la figure ci-contre, triangle ABC ou triangle DEF sont semblables. Les deux triangles دول هم already semblables donnés يعني هو مش لسه بيسألني عليهم هم already donnés semblables. ومديني valeur de DE ب 8 cm, EF 9 cm, FD ب 10 cm واضح على الفيجور. بس بيقول لي si le périmètre du triangle ABC est égal à 81 le périmètre du triangle ABC اللي بالازرق ده égal à 81. انا ما اعرفش كل كوتي بكام بس عارف البريمتر الصم بتاعهم كلهم ايه 81. كالكول لونجور دو كوتي دو تريونجل عايز يعرف كل كوتي من دول بكام. هنشوف ادي دو تريونجل قلنا سومبلابل برضه ممكن اجيبها من هنا واتفقنا A B سور دي او اهي اول دو لتر بعد كده B C سور او اف بعد كده C A سور اف دي بجيبها بمنتهى السهوله من هنا. دي ايجال ايه؟ فكرتوا بحاجه بروبورسيون اوريدي خدناها في ترازيم بريباراتوار كنا بنكتب الصم بتاع كل الفالور اللي فوق وكل الفالور اللي تحت في النيميراتور والدينوميراتور يطلع لي دول كلهم بلس بعض سور دول كلهم بلس بعض يطلع عندي رابور يعني ايجال الفالور دي كلها يعني اقول ده سور ده ايجال ده سور ده ايجال ده سور ده ايجال لور صم على الصم بتاع اللي تحت كمان. ده الصم اللي فوق ده ما هو ده البريمتر الصم بتاع اللي تحت برضه ده البريمتر بتاع دي او اف يبقى اللي فوق دول بريمتر اي بي سي والثاني بريمتر دي او اف يبقى اصبحت عندي رجل جديده بتقول باستخدام البروبورسيون القديمه اللي هو ان الرابور ما بين اي دو كوتي هو الرابور ما بين الدو بريمتر. يبقى اقدر اقول ا بي مش موجوده عندي سور 9 بي سي ما اعرفهاش بس سور او اف ب 9 سي ا سور اف دي ب 10 اتجاه البريمتر بتاع ا بي سي هو مديوني 81 طب والبريمتر دي اف سهل انا اجيبه اعمل 10 بلس 9 بلس 8 ça me donne 27. طبعا كل كوتي من دول اقدر اجيبها عن طريق السيزو عايز اجيب ا بي هعمل 81 فوا 8 سور 27 يطلع لي ا بي ب 24 عايز بي سي 81 فوا 9 سور 27 يطلع لي بي سي اتجاه 27 عايز اجيب سي ا هعمل 81 فوا 10 سور 27 فما دون سي ا اتجاه 30. يبقى زي ما اتفقنا الريمارك اللي احنا لاحظناها في الرجل دي ان لو عندي دو بوليجون سامبلابل يبقى الرابور ما بين الدو بيريمتر هو الرابور بتاع السيميليتود بتاعتنا بالظبط. بس ده بالبيريمتر بس. لان الاير هنتكلم عليها قدام شويه. هنا بيقول لي A B C est un triangle rectangle, AB est égal à 5 cm, BC 8 cm. Trouvez les dimensions d'un autre rectangle qui est semblable, sachant que le rapport de similitude 1,4 et le rapport de similitude مرة ثانية 0,6. طيب premièrement هو مديني التريانجل بتاعي اللي هو AB 5 سم وBC 8 سم. هلاحظ طيب هو وداني الرابور دو سيميليتود ايه 1,4 يبقى الرابور ما بين لو عملت اكس واي sur AB وعملت نفس الكاي زد sur BC ainsi de suite الرابور دو سيميليتود ده كله اتجاه ايه؟ اتجاه 1,4 يبقى انا اقدر اقول ان اكس واي sur 5 اتجاه واي زد sur 8 اتجاه 1,4 لان انا عندي الرابور دو سيميليتود اقدر اجيب اكس واي سيزو 1,4 فوا 5 اتجاه 7 هنا 1,4 فوا 8 يبقى واي زد اتجاه 8,4 يبقى هلاحظ ان الريكتانجل الروج ده هو السامبلابل للريكتانجل البلو الايه الاوريجينال الاصلي بتاعي. ده طبعا بنقول في الحاله دي ان الريكتانجل اكس واي زد ال اللي هو الكبير ده اجرانديسمون دو ريكتانجل ا بي سي دي اللي هو التكبير يعني للريكتانجل ا بي سي دي. الكونترير بقى في السيميليتود الثانيه 0,6 طبعا هنلاحظ ان هنا كان 1,4 فعشان كده الرابور بيكبر هنا 0,6 بيصغر يبقى هنا اكيد الريكتانجل بتاعي هيطلع الديمنسيون بتاعته اقل. لو عملت اكس واي ايجال 5 فوا 0,6 ça me donne 3 8 فوا 0,6 يطلع 4,8 يبقى ساعتها هنا الروج ده هو الايماج بتاعتي هيبقى ده عباره عن ريدكسيون دو تريانجل ا بي سي. هنا كان اجرانديسمون كبرناه عشان الرابور كان بلو جراند كو 1 هنا صغرناه عشان بلو بوتي كو 1. طبعا خلاص انت ممكن تستنتج حاجه سهله قوي ان هو لو بلو جراند كو 1 يبقى البوليجون يبقى اجرانديسمون بتاعك لكن لو بلو بوتي بس بلو بوتي لغايه فين؟ خلي بالك ما اقدرش اقول بلو بوتي لغايه نيجاتيف. بلو بوتي كو 1 يعني في الفالور فراكسيون اللي هو من 1 لغايه 0 من 1 لغايه 0 اللي هو الدومي والانكار والتراكار وكل الكلام ده بيديني ريدكسيون بيصغر عايز نعمله نص وربع وهكذا. لكن لو كا ايجال ان بقى هيحصل ايه؟
قال لي خلاص ما هو K égale 1 يعني الرابور هو يبقى دول sont superposables. الدو ريكتانجل هيبقوا قد بعض بالظبط هيجوا فوق بعض. يبقى لو plus grand خلاص عرفنا plus grand que 1 هيبقى agrandissement, plus petit que 1 mais jusqu'à 0 او plus petit entre 0 et 1 fraction يعني هيبقى réduction. عند ال 1 بالظبط هيبقى superposable. Et de même manière, on peut utiliser le rapport de la similitude pour calculer les dimensions des figures semblables. Et merci pour votre attention et au revoir.